ہر حاکم شاہ سکندر نئیں، ہر نوکر مخلص کمبر نئیں۔ میݙا دلبر دور منافق ہئی، ہر جبہ پوش قلندر نئیں۔ حب دار مزاج دے مالک ہیں، کہیں محسن کوں نئیں بھل سڳدے۔ ہوندے شکر دے عادی شاکر ہن، نئیں شاکر تھی بے مل سڳدے۔ ٻہوں سوچ سنڄاݨ ہے عارف دی، او وی پاڳل پاڳل ہل سڳدے۔ تیݙا سنگتی دلبر سالیں دا، کہیں رول اچ رلدا رل سڳدے۔ ایں دنیا دے اتے جیڑھا مشکل ترین کم ہے، او تبلیغ دا ہے۔ اور ایں مشکل کم واسطے اللہ سئیں نے انتہائی استقامت آلیاں ہستیاں، صبر آلیاں ہستیاں، انبیاء بھیجن، امام بھیجن۔ تبلیغ جے سوکھی ہوندی، نہ ادریس اسمان چویندا۔ رو رو سکن نہ نوح بݨدا، نہ پن طوفان اویندا۔ نہ محل قوم عاد دے ڈھاندے، نہ عذاب عقیم گھلیندا۔ جے دلبر ناقۂ صالح نہ قتل تھیندی، نہ گرج توں لوک مریندا۔ قربان حسین دی عصمت دا، اسلام تثلیث دی بازی ہر ڳئی۔ قربان حسین دی ہمت دا، تثلیث دی بازی ہر ڳئی۔ ستے خاک تے غنچے عصمت دے، اسلام دی قسمت تر ڳئی۔ ہمشیر شہید الاعظم دی تݨ وچ پردیس دے مر ڳئی۔ اسلام کوں زندہ ویر کیتے، اے ویر کوں زندہ کر ڳئی۔ ݙٹھے وے، ناں کائنی، لیکن انہیں لفظیں دا کردار ݙیکھو۔ پورے کربلا دی تاریخ ایں ہک بند اچ آئی کھڑی ہے۔ محمودی تونسوی نے کتنی کمال دے نال اے بند لکھے، جینکوں ٻہوں سارے ذاکر پڑھدے رہ ویندن، ماشاءاللہ۔ زمانہ سن رہا تھا بڑے شوق سے، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ بھراوو، دوستو، علم دے کولھو تھیوو، کوڑی ڈگری دی کوئی ویلیو کائنی۔ پیسے ݙیوݨ واسطے بے شمار بلائیں ودین تھیاں۔ پیسے ݙیو تہاکوں کوڑیاں سنداں گھنا ݙیسن۔ ضمیر وی ساری زندگی وی ملامت کریسی تے اولاد کوں وی، اگر نوکری مل ڳئی، بالفرض ملدی ہے کائنا ایں دور اچ۔ میݙے جانیو، محنت کرو، محنت نال کامیاب تھیسو۔ لائبریریاں کھنگالو، کتاباں پڑھو۔ صرف موبائل دی کھݙاند نہ لڳو۔ موبائل دی کھݙاند لڳݨ آلے بندے کݙاہیں ترقی نئیں کریندے رہندے۔ ٹائم پاس تاں تھی سڳدے، ٹائم ونڄاوݨا نئیں چاہیدا۔ ٹائم ونڄاوݨ آلے بندے کوں لہو اور لعب دا اسیر اور آہدن، جیندے وچ ساکوں بچݨا چاہیدا ہے۔ لوک لہو اور لعب، کھیل تماشے اچ گار ہن۔ کوئی ݙاند دیاں وساخیاں درکیندے، کوئی کبوتر دے کارے، کوئی بندہ رچھ کتے بھڑیندے۔ ہر کہیں دے اپݨے اپݨے دنگل ہن، کوئی تلیاں نلیاں، بندے کشتیاں کرویندے رہ ویندن۔ ٹھیک ہے، ثقافت ہے، جھمر تاڑیاں وی ہن، لیکن اے ساریاں چیزاں جینکوں لیم ایکسکیوز، فضولیات شمار کیتا ڳئے۔ بندہ محنت کرے، اخلاقی تقاضے پورے کرے، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے، تاکہ دنیا اچ وی کامیابی ونڄے، آخرت اچ وی کامیابی ونڄے۔ ساݙے واسطے جیڑھے رہبر آئن، نبیاں دی شکل اچ، امامیں دی شکل اچ، انہیں ساݙی ہر حوالے دے نال تربیت وی کیتی ہے، رشد اور ہدایت وی ݙتی ہے۔ لیکن اڄ دے دور وچ اوہو رشد اور ہدایت تعویذیں دی شکل اچ، صلوات دی شکل اچ، پھوکے دی شکل اچ، مالشیں دی شکل اچ وکدی پئی ہے۔ لہذا میرے دوستو، میرے نوجوانو، انہیں ساری چیزیں کنے بچو۔